الزلة مثلا نعسلم من كنت على فيديو عطاش داير تاك الدكتور يوسفيا أكوني كنت واعدة نكمل مشواري دو كوماسيوني تكون تاك الطبيبة كاع دوم جاية كاع ومارس قرا توجور تنميرت في القديشة كاع نيلي الزول فيك يا دكتور الزول محفظ سوين بيانفونو تنميرت هسا كاع أثاث مثلا نكمل مشوار إن كوماسيون يكون هسا كاع نهضر أفكار نتمسالي كاع نديرنا هذيك كاع نكمل تاني كي الدكتور يوسفيا دكتور سقسيان زوارو غاريك تفكا بالك أكيد كرات تيني قالكين كرات موضين يدي سلندورا سقسيان يتتاك داخل القرويس كان داخل كوليس راسو تيتشوف على اسكو زعما نحلو عطينا نقاطي. Alors, heureusement, c'est le but de la chose. Sinon, il n'y aura pas d'espoir. Contrairement à Zik, il y a tellement de moyens. Qu'on diagnostique, c'est-à-dire même dans la majorité des cas, c'est 80-85%, حلوت définitivement. Quand au moment des on peut avoir des résultats de guérison jusqu'à 80-87%. Mais je ne sais pas que le cancer du sein, même pour les autres cancers, le côlon, tu vois, le côlon, par exemple, le cancer du côlon, 90% ils sont guérissables. Le cancer du sein aussi, quand le dépistage il est fait à temps, il est prêt à temps, on est dans les 90% les guérisons potentielles, 90% de guérison. Quand ils sont prêts à temps. Ça c'est très important. Quand المال هذاك النير اللي بري اون شارج ديال يتداوى جلوثيس وبلاد زراعيه فريمون il y a les taux de guérison ils sont très importants. ثاني يا طبيب سكسيما ويسينا يكتب طبيب انك ارادني الطلاقين الى حزنه كيان الكونسير دو سان ملي ارادني غثني القضاء اللي كان يديكو عام مليح خاطر اللي كان قلنا donc il y a le pronostic c'est-à-dire la gravité اللي كاينه اللي صعب بزاف الفاكتور دابا ما وصفه قراكزي c'est-à-dire جاتي على كاين يسوق يدا المغرب ديجا تعقيني تنقرض إف كان يزرع الميتاستاز يزرع الكوريما يشيع السيرفو يشيع الميتاستاز دايت كاين فريمون تفاعل باسكو مالي اللي كنقول كاين العلاج يسهل زعما نقلع فوزار مالك انت مشطوح اون فوا ما يفكر يزرع الجانب يتفاعل فريمون باش بور تريتي داير اللي كاينين سي فريمون المال امودين يتجلى على كيميس نصاقودين يتجلى على كيميس كونسلتات يتجلى على كيميس يزرع سي مغول يلقى الحوايج سي ديفني مالادي جينيرال سي تقول مالادي جينيرال دا لي زورغانيتين لا يتعب باش نوبيري لي زورغانيتين سي با بوسيبل ماشي داير ميم لي تريتمون ميم العلاج ما تشتي يدا بزاف يتعاش بزاف في الكور يتبدل دوفيان توغال بلوز اغريسيف سيتادير كل ما لازم مشطوح ديال موز اغريسيف ما لازم قران ما تدير توغال فريمون ديري توغال فريمون بلوز اغريسيف يتعرف بلوس باش يحلو فوالا ميم لي موين ديجا لي موين الدواوي وسعرها بزاف زعما كلكو موين جوستومون الشيء تاع ديك القروي وكتيديا اتص تثمثين كيان تصيدي سقسانيه كان قرت يد الدكتور يوسفي ما معليش ردي تفهم هادشي لاشيميو الدكتور تنطوف يكسعنا كونسير دو سان من 100 19 لي تريتمون دان ديفرنسن مي من 100 تنطوف باسكو نزرت لا تتلاون اللي داخل لاشيميو ولا تلاون يديني سان كونسير مي قدرها تخدم لاشيميو من 100 عرفوا تنطوف تخدم لاشيميو اذا شو تدير مامتو دينا دي شو la chimiothérapie, c'est deux composantes qui vont être chimie, c'est de la chimie. Thérapie, c'est le doigt, c'est-à-dire traitement, c'est la chimie. En réalité, la chimiothérapie, même les antibiotiques sont en quelque sorte une chimiothérapie. C'est-à-dire le doigt, mais la chimiothérapie, on a avec les antimitotiques, c'est-à-dire le doigt, et les tumeurs qui se divisent, les cellules qui se divisent. C'est un traitement douanier, je suis agressif. Et moi, je parce que la chimiothérapie, il y a d'autres chimiothérapies, toutes les cellules multipliées
تبلوكي فلس سي سا برانسيب ينس لا شيميوثيرابي سي فوالا من بعد الكور هيومان توت لي سيلول ميم تيكون هذيك راه كتتنس سي بور سا تفتي سيرتا شيمي تفتي ايرير علاش تفتي يعني بس لي سيلول لا بويس تزهور تغال فراجيل بس توت لي سيلول اللي سو على دياري باسكو l'intestin, les cellules se divisent d'anticorps, تبلوكي كلش. C'est ça, mais il y a d'autres chimiothérapies, par exemple, le nouveau traitement indigène, la thérapie ciblée. La thérapie, c'est une chimiothérapie, le même principe que la chimiothérapie, mais au lieu de toucher toutes les cellules, tu regardes les cellules la thérapie ciblée. Il y a de la hormonothérapie, les hormones. Les hormones, les oestrogènes. Ils favorisent la tumeur, les hormones contre les oestrogènes, c'est l'hormonothérapie. En général, les cancer du sein, les traitements, après la chirurgie, avant. Voilà. دكتور لو كان عندي ولا بلا ساعتين تاع شي عفتو دارت نتايا شي مقنع ثمطوث جوست السنه تخدموا لا شي تروحوا تخميس من بعيد دائما تروحوا تخميس من بعيد يديني تقارن كذا لا شينيو تخمم ديالك واش حيت تخمم في الطاس الحوايج اش هذا السنه تخمم من هكا d'abord c'est pas toute pour la question que tu poses c'est pas tout le temps la chimiothérapie là c'est خدمت c'est non Exactement, ça veut dire, en tout cas, c'est un résumé, hein, en général, en général, soit une fois, opérer la malade, donc un statut, un zar qui est la tumeur, un zar déjà, ou le c'est un zar bilan d'extension, ou le c'est un zar, les risques de la tumeur, les métastases. C'est-à-dire les matchs il y a des cellules. مازال تبان شافت أي شافت السيرفو أنا غيبص mais on تنزل أنا زمرة تنزل لي راديو donc après l'opération نعمل لا شيمي باش نستبعد تما كاين لي سيلول اللي راحت نستبعد لا شيمي باش تنسحب السيلول فوالا effectivement le traitement chimique il est un peu زي شوية c'est une réalité traitement je suis agressif c'est vrai mais c'est pas il y a de plus en plus d'un seul les molécules d'autres d'idées mais je sais parce qu'il faut voir les chimies les thérapies c'est vraiment des thérapies c'est les nouveaux traitements ils sont moins agressifs ils sont c'est vrai ça a des effets secondaires comme les diarrhée tout ça mais c'est quand même supportable. Mais il ne faut pas arrêter le bénéfice il est le bénéfice important. Le bénéfice c'est que الحوايج تعاون تبلوكي la maladie تاعك plus de chance la maladie تحلها. دكتور يوسف نهضر على لاشيميو تنطف قلي في لاشيميو كويس تيتغاد مليح كيدينا تيتحازن تمثال تيتحازن مليح ليش كويس. وي باش كويس يقطع كي قال كنقنع فهمتو يا دكتور بلي الحاجه نورمال تعاود تقول ان شاء الله حلو غادي يقول اكزاكتومون سي با توت لي شيمي اللي تكدبر ماشي كل شيمي اللي صح على شكون سي ماشي كل شيمي ميم يروح تدريكيبير لو بلو فاسيلمون اي فوا اللي عندي لي زيفي لا شيمي سي اون كيستيون دو موا دو سيمين تبغى بلو نورمالمون كويس زي باسكو سي اون مالادي كي اغريسيف على فيمينيتي déjà le sein c'est symbole de féminité la chimie de la charge tantôt cette féminité elle est agressive dans sa féminité mais c'est pas la fin du monde c'est une question de temps la chirurgie ça la reconstruction la réparation plus normalement je crois que c'est une question de temps bon des actrices بولا زيرو سي ستون يكتب دمن الزرا ما كيدمي ولكن اني الا ما كسنتي شكون بولا زيرو هو كنا العونت تساليت المورا اللي تيجي فوالا اكزاكتومون سي با ان درام سي بلوس كي سي اون بيريود سي با
quelques mois, 2, 3, 4 mois, بعد تريكيبير لو بلو نورمالمون تعيش لو نورمالمون. لا سوسيتي هذاك دكتور قرد مليح الناس تنعيش كي تعيشين ماشي كيف نقول انت ولا نقول لك مورثنا مالوروزمون رثمونا النظام دائما العائلات تاع تموغليون رثمتوث يمكن لهلاكي كما كان ساعه تموغليون هو هربي لو كنا دينا غواليك العيب هذاك كي لاقات تزرب طمطوث كي كي لاقات تموكل انا كي لاقات تخمم الفلاس بون لانت لي مانيير ما كنيت دائما دنيني المسكيت دائما تزاش كوع يو فلانتي ولا زغرتي روح شكوحيس نشتي كوكو تديري في المومنت دكتور. Effectivement, la société, le regard de la société sur la femme, sur la maladie, je ne sais pas que sur la femme. Et en plus, la femme, la maladie, il faut que les gens sachent la maladie, c'est un processus naturel. Tout le monde peut tomber malade. Je dis oui, tout le monde peut tomber malade. Voilà. C'est vers le regard de la société, parce que la société a un regard très négatif sur la maladie et sur la femme d'âme. C'est deux choses. La femme, elle se sent, elle est agressive dans sa féminité. Une fois la femme est agressive, c'est-à-dire elle ne devient plus une personne. Mais là, aussi, ce n'est pas les responsables de la société. Maintenant, tout d'âme. Elle doit se fixer des objectifs, elle doit pas dépendre de la société. Ça dépend de la société. Exactement. إذا كان دكتور السكسيون اللي عندنا كيباليو تنطو ثقيا وهربيا أمك قلاقة تعاون العاف ما ولاش كنا هذا تعاونن أمك تزبر تعاوني مع الناس أمك راس تحفظ غير تنطو ثقيا تعاون ذات تبدل في دار الناس وتعاون ذات تغلف لهذاك. دابور لا كتعمل لك يحلو. لقد تقرب خاويس بلي كيحلو ماشي مزيان. فوالا اون بليس العلاج سي ترانزيتوار لقد تعود ديجا من اكتيفيتي لا سوسيتي لقد ديجا كنيت اللي تخدم لا تغرق مي سي سا البوت الثلاثه بس لقد البلاد مثلا لا تخدم تغرق مي سما تربي بالستورات بالينس لقد تغرق حياتي بلو نورمالمون ديجا لقد تغرق الحاجه الى كان لقد تغرق خميس أكني لو قبل سي سا البيت ما الطبيب دار نتا ديجا بسيكولوجيكمون مالا لا ماجورتي سورا اكطوالمون لا ماجورتي خالتي خدمت تخدم سيت ابل لانترفونسيون ابل الشيروجيا ابل الشيروجيا غاتلو بلو نورمالمون خدمت سو روغاردي لي dans effectivement dans l'entourage le malade il doit l'aider là encore l'idée machine ما كنت قعدت بس مسكيني tout ça. C'est vrai, il faut lui l'aider, il faut lui faciliter la réintégration sur la tête. C'est pas que tu vas trouver des difficultés maintenant. Parce que malheureusement, certains malades, ma maladie, il y a beaucoup de cas malheureusement. Ça, c'est la société de Mujtama, d'où voilà. C'est-à-dire la maladie, c'est comme toutes les maladies. Mais la société, تعاون الطون الوقت من الديفيكولتي تاع الوقت من الديفيسيل تاع باش تغرق الناس حياتي الناس تغرق الناس وخا الناس c'est ça. Donc tout d'abord il faut pas que parce que sincèrement la majorité des femmes c'est cancer c'est mort au vide الحياة المعتدل الإجزاء كل يبغى نكسب يديك exactement tu vois en 2000 il y a toute la science même la science tellement le cancer ce n'est plus ماشي le cancer c'est une maladie chronique comme toutes les maladies. Quand elle est prise en charge, effectivement il y a des soins, des surveillances, des consultations, mais pas plus il y a des femmes qui sont تشيخ نتوعا تخدم تفيف نوع تخدم بس انت تكوندوي تاع كوندويت ما تخدم يعني تخدم زعما تخلص داش تاي البيت ناكل ديال البيت تاع تاع حياتي سي بلو نورمال هذا نتوما الدكتور يتصدفوا بلي يخدم يتعاون تمطيو بيان سور تمطيو باسيو واش يخدم يتعاون بنادم ديال السيماني سي لي اوتي باسيو واش لا سوسيتي تاعي العباد يخدم اكزاكتومون تاع la société, الزرب ديك الساعه الرول لا سوسيتي
ça قيمة ça se valoriser même c'est-à-dire que c'est bien ça تقدر تخدم كسوسيتي تعاون دي سيرفيس لا سوسيتي تخدم انت في المرة تجدي ناس كسوسيتي على الخدمة donc déjà psychologiquement il n'y a pas de donc c'est possible il faut les encourager droit à la société تخدم نورمالمون تقدر تقيمها ينس دكتور يوسف داكيا يدير العوامل ديال ينقرا كما ماشي غنزيد فنطوس الولات كيش مقطص يخدم بيان سور مقطص الحوايج بيان سور سنتني كويتا فودي كازن كل يوث قدام ندجلس انا نتا الخدمه كل وين يستكسمي نطوس على الرؤوس يا اوكي لو شكر يا دي لو شكر مزمرات tout est ça dépend de ce genre d'intervention, parce que certaines interventions lourdes, bon, elle va prendre des précautions. Dans certains cas, elle va prendre des précautions. Par exemple, quand une femme fait une mastectomie, c'est avec le curage, c'est une tabac. C'est-à-dire on fragilise شويه في السنين bon تاك دي كونساي c'est-à-dire ولا قرا فاش يلقى توخر زعما كامل با بس يا با ترافاي باغ اكزومبل قرا تعطي مجان مونبر سوبيريور c'est-à-dire فوسيس لو قرا تعطي حاجه صايم لو قرا يفيتي الصريمان سي دي كونساي مي حوايج جايين ماشي حوايج تسحبسون تنقرا تسحبسون في الخدمه des chauffeurs en plus normalement, c'est des précautions. D'ailleurs, justement, on va نستخدم مجاني الطوف للتلاميذ ديما نستمد هليك دايما. La fin du monde. Même باش تسكت هليك خاطر باسكو تنتهليك خاطر علاش تاكلات من سؤال الحياة نورمال السوق. déjà c'est نتقارن تدير تنطوط. متوالى الحياة تعيشي سيبا. دونك تقيم دابا ولا ساخن. كل بس البيت واش داوت نعطات تخدم تستريتات تبعات باش تطول الحياة تستعيش نورمالمون. Il y a des précautions comme toutes les maladies par exemple le diabète il faut pas détecter السكر الراسي سي نورمال par exemple un diabétique الحوايج اللي قسمت لي كونساي الا قال لي سكريني رابيدي الا قال يخمر يجي سي كوم توت لي مالادي ساعات فهمت داكيا جوست تحسي وين دي قرط فيروس فوالا مي غنا تلايوث يسمح الدكتور خاطر فيك كنت تنسل عن تمليح سورتو داكيا روما كنت نجي نزايد فهمت تحسي ساطاسي لعيبه باغ اكزومبل تحسي غير دوين خدمه كاع وخدمه راه كاع من عنده 6 راويين تخرج تنطو في حوايج كاع تحس جوست شي دينا طبيبيس فوالا ماشي سيدير لي حوايج ثانيه كي سون بون سونس ديال الحوايج كمدينا لوجيك نهضر لوجيك سيدير ما مدين الحاجه لوجيك باش من بنادم الا قاد يجي فري سي فري لي ريجيم ما مدين فو با يستعمل بزاف الكوليسترول سي بور تو المون ماشي باكون يهلكن فوالا سيدير الحوايج ما مدين اخر سبور سبور اللي بيان ولا يهلكن هذيك ماتش طريقه ماتش الماكله ايكيليبري يفروي اللي كاين سي تري امبورطون on est à Chine, on est à Chine. C'est des conseils pour tout le monde. Mais il n'y a pas de conseils spécifiques et on est à Chine. C'est des conseils, effectivement. On est dans le sport. C'est pour venir dans le sport, il y a des ministres. Non, pour les autres maladies, on dit ça, l'hypertension, mais il ne faut pas qu'elle devienne une obsession. C'est-à-dire que chacun toute la vie, donc il doit vivre un minimum. On ne mange rien, il y a des déséquilibres. وليش النوار شي تفرج بالبيبي ولاش حاجه تبعك تثبت تخدموا لات الحوايج اللي عليك جينيرال بون سبور بون ليجين ماكله اي سا ريفيغ بيان دورمير بيان كونترول ديالنا فوالا سي كان دكتور يوسفين كنتي ديري بلي يسعى على تصل الخدمه وكسي لا في الطبيبه ديال فكشي طاحنا لو كلينيكيه هو كان ديال فرق تموسنيس تلاوين دكتور يوسفين سقسينا انغير وقتاطير غالا ام كان ديني الحليق تنطوف سيريا ام كان تسوق ديني حليق D'abord, la question, ça se passe correctement. Ça se passe correctement. En général, médicalement,
sur le plan médical, strictement médical. C'est-à-dire, en général, 5 ans après la découverte de la maladie, après le traitement. Après 5 ans, c'est-à-dire après les 5 ans de contrôle sur le développement, en général, on considère la maladie halal. Pour ça, 5 ans et demi, c'est une convention internationale des médecins. On juge qu'après 5 ans, les risques باش يديوها لهذاك اللي فريمون اللي مشطوح بزاف. دونك مي باش تسنيت المرض يعني ça se passe dans la tête du malade تاعو. C'est المرض اللي يروح على الحياة il faut terminer son ici ولا خدمة ici تعيش bien avec ses enfants sa famille ولا خدم ici il se sent bien dans ça on considère حلال lui-même تديني c'est des enfants تقرا لا كتصور على خدمة يصح على حياة parce que هذا كاين c'est une période تاع une fois découverte l'identité تشغل على الحياة le plus normalement voilà. نقول بون بزاف لي مرض صار 5 ans effectivement on est tant que médicalement bon ماشي médicalement c'est une convention entre le médecin mais c'est pas 5 ans c'est-à-dire نقرا 5 سنين de risque باش نديروها لهذاك اللي فيهم ريسك مشطوح تنقسم مليح فريمون c'est pour ça que la majorité les modernien تعترف 5 سنين bon c'est une convention mais avec les dîners ça se passe dans la tête là. إذا المرض اللي في قلبه هذاك يزيك اللي داوى زيك هذه ساعة توت لي شونس دو كيريزون رابيدمون في التريتمون دور على الحياة ينس لينشتاين بيت لا ميديسين بيت ومجانا على الطبيب وين مي الحياة سي المرض دائما المرض يداوي خدمين يلاقي يتعاش كان دون لونغواسميان يتعاش لونغواسميان في ريان دو سا في لوطون سا ما كانوا يحلاها باسكو ميم لا ميسا على هذاك نتا في ريان اللي سونغاج با دون سا في تروح على سي ما كانوا خدمين ترى moi je crois j'ai vu des malades à 25 ans moi j'ai 25 ans 24 ans داوات شوف ساعات 25 ans عاشت البلو نورمالمون الحياة نسام الشفاء مرة مثمضاتين مرة مثمطوف تزدالي ثمطوف الموند أنتيام أكوي موضان عندما أقدر عليك تسنة تنمير تنقرات تعطيك نصح كل دعم تنمير أو كنت دينا غيكم تيجي كامل يديم تنمير تنقرات دي تحسن مستوم ترى غتنزل لا فيديو يديم لو كنا سفيديت يا ضيف كتبتي تفكرتي على الدكتور يوسف يانت من غير اسمنا غيدي دون ما يبغى وحنين جاكم لهنا تلوي ترتفع